كېلىڭ قىز، ماياققا كېلىڭ. ھە ئاپا، نېمە ئىش بولدى؟ تاماق ئېتىشتە چىرايغا تايانمايمىز. ئەمىسىچۇ ئاپا؟ مانداقچۇ ۋىجدانغا تايىنىمىز. يە، ئائىلىدە ئاپام تاماقنى قازاندا ئېتەتتى. بۇ ئۆيدە ۋىجدان بىلەن ئېتىمىزكەن-دە تاماقنى. تۈنۈگۈن پولۇ ئېتىڭ دېسەم، شۇ گۈرۈچنى قىلىپ قويۇپسىزغۇ. ئاشتا بوپ قالدى ئاپا، خاپا بولماڭ ھە. ئاشا دېسىڭىز تۈگەمدە، گۈرۈچنىڭ قىممەتچىلىكىدە. ئاپىڭىز سىزگە ئۆگەتمىگەنما؟ شۇ ئاپام كېيىن ئۆگىنىسىز بالام دەپ ئۆگەتمىگەن. ئاپىڭىز تاماق ئېتىشتىن قېچىپ، ماڭا تاشلاپ بېرىپتۇ-دە سىزنى. بولدى ئاپىسى، ئۇنچىلا دەپ كەتمە. دېيىش كېرەك، ئاراڭ بىر كېلىن ئەكىرگەندە. جىم ئولتۇرۇڭ سىز. كېلىن ئەكىردىڭ، ياغاچ قوچاق ئەكىرمىدىڭ، سىلكىپ ئوينايدىغانغا. نېمە دەيدىغاندۇ؟ مېڭە كېلىڭ قىز، تاماق ئېتىشنى ئۆگىتىپ قوياي سىزگە. تۈنۈگۈنلا كېلىن بولۇپ كىرگەن ئادەمنى بۈگۈن تاماق ئېتىشنى ئۆگىتەمسەن؟ ئاستا-ئاستا كۆنۈۋالمامدۇ؟ جىم ئولتۇرۇڭ يولۋاس، بولمىسا ئۆزىڭىز ئېتىسىز تاماقنى. ھە، ئۆگەتكىنىڭمۇ توغرا. ئېلىپ بەرچۇ. ئۇخلاۋاتامدىكى ئۇ مەمزەللەر. ئىككىڭلار تازىمۇ قاملاشقان بىر جۈپلەر بولدۇڭلار-دە. بىرىڭلار چۈشكۈچە ئۇخلايدىغان، بىرىڭلار قولىدىن ھېچ ئىش كەلمەيدىغان. ئۇنداقمۇ دەپ كەتمەڭ ئاپا. ئاستا-ئاستا ياخشى بولۇپ كېتەرمىز بىزمۇ. مۇشتا بولسا تازا ياخشى بولۇپ كېتىسىلەر. ئېلىپە، ماياققا چىقە. نېمە بولدى؟ تاماق پىشتىما؟ نېمە پىشىدۇ؟ يا تاماق ئېتىشنى بىلمىسە؟ ئۆگىتىپ قويساڭ بولدىغۇ ئاپا. سەنمۇ بىز سېگىز خاندەك ۋىت ۋىت قىلىۋەرمەي. ئۆگىتەيمۇ؟ ماياققا كېلىڭلار ئۇنداق بولسا. ماياققا كېلىڭلار دەپ ئەمدى كېلىن قىزغىلا ئۆگىتەرسە؟ مېڭىڭلار، ھەممىڭلار ئۆگىنىسىلەر. بىز بۈگۈن پولۇ ئېتىشنى ئۆگىنىمىز. پولۇ ئېتىش ئۈچۈن نېمىلەر كېتىدۇ؟ نېمىلەر كېتىدۇ؟ پۇل كېتىدۇ. سەۋزە، گۈرۈچ، ماي كېتىدۇ. ھە، ياخشى. چېچىمۇ قىسقا، ئەقلىمۇ قىسقا كېلىنىم. رەھمەت ئاپا. رەھمەت ئاپا دېمەي، نېمە كېتىشنى بىلگەندىن كېيىن تەييارلىق قىلىشمامسىلەر؟ كېلىن قىز، تاماق ئېتىشنىڭ ئالدىدا قازانغا نېمە سالىمىز؟ باشتا گۆش سالىمىز. پىياز سالامدۇقكى؟ يولۋاس، سىز بىلەرسىز، ئاساسلىق تاماقنى سىز ئەتكەندىكىن. مەن ئادەتتە نېمە بولسا شۇنى سالىۋېرىمەن. ياق، ياق، ياق. باش قازاننى ئېچىپ، پاكىزمۇ، پاسكىنىمۇ نەزەر سالىمىز قازانغا. ھە، ئەسلى مۇنداقكەن-دە. بىزنىڭ ئۆيدە قازاننى يۇمايلا ئېتەتتۇق. ئاپا، قازان داتلىشىپ كەتسە تېخىمۇ ياخشى بولىدۇ. ما ئادەمنىڭ تۆمۈر ماددىسى تولۇقلىنىدۇ ئەمەسمۇ؟ يوق گەپنى قىلما. ئاپاڭنىڭ تۇتۇپ قالىدىغان بولسا بىزگە ئىشى بار جۇمۇ. كېلىن قىز، توغرىغان سەۋزىڭىزنى ئەكېلىڭ، مەن كۆرەپ باقاي. ئېلىپە، غۇنچە تۈگەشتى. قانداق دەيسەن دادا؟ توغرىغان سەۋزىلىرىنى كەسسە ئاشۇنىڭدىن چوقۇم قۇسۇر تاپىدۇ. نېمە بۇ؟ بارمىقىمدىنمۇ چوڭغۇ بۇ توغرىغان سەۋزىڭىز. بۇدا دىققەت قىلاي ھە ئاپا. ئۇنداق قۇسۇر تاپىدىغىنىنى سەن قانداق بىلگەنتىڭ؟ ئۆز ۋاقتىدا موماڭمۇ ئاپاڭ شۇنداق قىلغان. ئەسلى موماممۇ چىشى يولۋاس ئىكەن-دە. ئۇنداق بولسا بوۋاممۇ ساڭا ئوخشاش. بولدى قىلە، يۇمىلاق تاۋۇز. ئالدى بىلەن ئۆي تائامنىڭ زىغىر مېيىنى قۇيىمىز. ئاپا، نېمىشقا بۇ ماينى ئىشلىتىمىز؟ ئىشلىتىپ كۆنگەچكە، ساپ بولغاچقا، شۇڭلاشقا ئۆي تائام مايلىرىنى ئىشلەتكۈمىز كېلىدۇ. ئالدى بىلەن ئەركەك يولۋاسنىڭ گۆشىنى سالىمىز. سەل جىق قىلىۋېتىپسىز، بۇندىن كېيىن دىققەت قىلىڭ ھە، كېلىن بالام. ھە، جىق بولۇپ كېتىپتۇ-دە گۆش ھە ئاپا. بالام، بىر ئادەمگە 20 گرامدىن توغرىسىڭىز بولدى. بولدى ئاپا، مەن دىققەت قىلاي. ئەمدى ما بارماقتەك توغرىغان سەۋزىلەرنى سالىمىز. ئەمدى قىزىم، شال تاجى گۈرۈچلىرىدىن ئۈستۈركەي سېلىڭ. ۋىي، ئەجەب چىرايلىق دانلىق پاكىز گۈرۈچكىنا بۇ. قىزىم، بۇ شال تاجىنىڭ گۈرۈچىدە پولۇ ئەتسىڭىز شۇنچىلىك ئوخشايدۇ. دانىم، دانىم، دانىم چىقىدۇ. بۇندىن كېيىن ماركىسىغا دىققەت قىلىڭ ھە، قىزىم. ھە، ماقۇل ئاپا، چۈشەندىم. چۈشەنسىڭىز ھېساب ئەمەس، قىلالىسىڭىز ھېساب. سىزچىلىك ۋاقتىمدا تاماققا شۇنداق ئۇستىتىم. ماياق كېلە دادا. ئاشۇ ئاپامنىڭ دېگەن گەپلىرى راستما؟ ھە دەپ قويمامسەن، ئۆز ۋاقتىدا چۆمۈچ تۇتۇشنى بىلمەتتى. موماڭ تىللاپ يۈرۈپ ئۆگەتكەن. مەن يېڭى كېلىن بولغاندا ئاپام ماڭا شۇنچىلىك ئامراقتى. ما گېپى راستمۇ يالغانمۇ دادا؟ ھە دەپ قويغىن ھە. موماڭ ئۆز ۋاقتىدا ئىشتىنىغىچە ئۆچتى. ھەي، ماياق كېلىڭە ئېلىپبە. ھەي، ئېلىپبە، ئاپام شۇنداق ياخشى دەۋاتمامتىڭ ماڭا؟ كىم ئۆزىنىڭ ئاپىسىنى ئەسكى دەيدۇ، غۇنچە؟ ئاپاملار سەل چوڭىيىپ قالدى. يا ياشقا چوڭ بولغاندىن كېيىن بەزى گەپلەرنى سەل ئارتۇق قىلىپ قويىدۇ، ئۇنى توغرا چۈشەنگىن. ئاپام ۋار-ۋۇر ۋارقىرىغىنى بىلەن، بىراق كۆڭلى بەك ياخشى ئايال. سەن بۇنى ئالدىرىماي چۈشىنىپ قالىسەن. ھەي، نازۇك، ماياق چىققىنە. ھە، نېمە بولدى؟ ھەي، نازۇك، ئۇنچىلا قوپاللىق قىلما. كېلىن قىز بولسىمۇ ئۆزىمىزنىڭ قىزى ئەمەسمۇ؟ ئۆزىنىڭ ئۆيىنى تاشلاپ، يات بىر ئۆيگە كېلىن بولۇپ كىرگىلى تېخى 4 كۈن بولدى. ھەممە ئىش ئاستا-ئاستا بولىدۇ. ئاستا-ئاستا ئۆگىنىدۇ ئەمەسمۇ؟ نېمە ئۈچۈن ھازىر يېڭى توي قىلغان قىز-ئوغۇللار ئاتا-ئانىنىڭ قېشىدا تۇرمايمىز دەيدۇ، شۇنى بىلەمسەن؟ بەزەن بىر ئاز ساندىكى قېيىنئانىلار كېلىنلەردىن يوق قۇسۇرلارنى تېپىپ، بالىلىرىمىزنىڭ ئارىلىقىغا سوغۇقچىلىق سېلىۋاتىدۇ. ھەم شۇ ياشلارنىڭمۇ ئاجرىشىشىغا سەۋەبچى بولۇپ قويۇۋاتىدۇ. كېلىن قىز ئۆزىمىزنىڭ قىزى. ئۇنىڭغا ۋاقىت بېرىمىز، مېھرىمىزنى بېرىمىز. بۇنداق بىر ئاجىز قىزنىڭمۇ ئۆزىنىڭكى ئاتا-ئانىسىنى تاشلاپ، بىزنىڭ بۇ يات ئۆيگە كىرمىكىمۇ ئاسان ئەمەس. راست دەيسىز، دادىسى. كېلىن قىزنى ئۆز قىزىمىزدەك كۆرگەندە، بىزنىڭ قىزىمىزنىمۇ شۇلار ئۆز قىزىدەك كۆرىدىغان بولىدۇ. ئۇنداق بولسا، كېلىن قىز ئۆگەنگۈچە قالغان ئىشلار سىزگە قالدى، يولۋاس.